اسہ مسڑ ئس بھاز پریشان تولوک ئس۔ اونا باوہ بس ارفے ای آن تہ کہ کنا مسڑ نی انتکہ پریشان اس؟ مسڑ پارے، باوہ زندگی بھاز مشکل مسنے۔ اسہ مسئلہ ختم مفک کہ ایلو مسئلہ شروع مریک۔ ای دا زندگی آن بھاز بیزار مسنٹ۔ باوہ مسڑ نا دوٹی ہلک اودے دالان آ درے۔ ایڑے مسہ رزان کشا، ہر رزان ٹی ہموخس ہموخس دیر شاغا۔ اور داسہ اسہ رزان ٹی اسہ بیدہ اس شاغا، ایلو ٹی اسہ پٹاٹہ اس شاغا۔ اور مسٹمیکو رزان ٹی کافی نا گڑاس دانہ شاغا اور دافتے خاخر آ تخا، خاخر ئے لگفے، دیرک جوش کریر، زرس دیتے الا، ولدا ہر مسہ رزان ئے شیف کرے۔ داسہ باوہ تہ پٹاٹہ ئے کشا، مسڑ نا دو آ تخا پارے، دا پٹاٹہ ئے ہر، اور دا پا کہ دا پٹاٹہ مالو امر ئس اور داسہ امر مسنے۔ مسڑ پٹاٹہ ئے دو خلک ہرا، پارے، دا پٹاٹہ مالو سخت ئسک، داسہ نازک مسنے، کمزور مسنے۔ ہندا وڑ بیدہ ئے کشا اونا دو آ تخا۔ مسڑ بیدہ ئے ہرا، پارے، دا بیدہ مالو نازک ئس، لیکن داسہ سخت مسنے۔ آخر ٹی باوہ تہ اسہ کپ ئس ہرفے اور کپ ٹی کافی تے شاغا۔ مسڑ ہرا وخت آ کافی تے خنا تو حیران مس، پارے، باوہ دا تو دیتا رنگ ای بدل کرینو اور بھاز خوشبو ہم دافتیان بننگ ٹی اے، پورا دالان دافتا خوشبو آن پر مسنے۔ داسہ باوہ مسڑ ئے پارے، کنا مسڑ، دا ہر مسٹ آک تا اسہ قسم ئنا عذاب آن پیش تمار۔ دا ہر مسٹ آک خاخر آ تخوک ئسر اور دا ہر مسٹ آک دیتے ٹی ئسر اور دیرک جوش کریر۔ لیکن ہر مسٹ نا تا رد عمل اسٹ ایلو آن مختلف پیش تما۔ پٹاٹہ مالو سخت ئس، ہرا وخت آ کہ مشکل آن پیش تما، او نرم جوڑ مس۔ بیدہ مالو نازرک ئس، لیکن ہرا وخت آ کہ او آزمائش آن پیش تما، او سخت جوڑ مس۔ اور کافی نا دانہ غاک مالو ہندن ئسر، لیکن ہرا وخت آ کہ دیر ٹی جوش کریر، او دیر ئنا ہی رنگ ئے بدل کریر اور دیر ئے خوشبودار کریر۔ داسہ باوہ مسڑ ئے نصیحت کرسا پارے، کنا مسڑ، مشکلات آک، مسئلہ غاک یا آزمائش آک ہر انسان آ برہ، لیکن گڑاس بندغ ہندن مریرہ، او مشکلات آتیان مست پٹاٹہ غاتیانبار مضبوط مرہ، لیکن ہرا وخت آ کہ اوفتیا مشکلات آک، مسئلہ غاک بسر، او پٹاٹہ غاتیانبار نازرک جوڑ مریرہ اور گڑاس ہندنو مریرہ کہ آزمائش آتیان مست او بیدہ غانبار نازرک ءُ، لیکن ہرا وخت آ کہ اوفتیا مشکلات آک بریرہ تو بیدہ غانبار سخت جوڑ مریرہ، بے رحم جوڑ مریرہ۔ اور گڑاس ہندنو بندغ مریرہ ہرافتا کہ مثال کافی نا دانہ غاتیانبار ءِ۔ ہرا وخت آ کہ اوفتیا مشکلات آک، مسئلہ غاک یا آزمائش آک بریرہ، او نہ صرف تینے ماحول نا مطابق بدل کیرہ، بلکہ او تینا آس پاس نا ماحول ءِ ہم خوشبودار کیرہ، جوان جوڑ کیرہ۔